جو پيدا ٿيڻ قيس جو خبر ڏي نظم جي. ڪريان ٿو به هاڻي شروع هي ڪتاب پسند مرد بلبل سندا گل گلاب پٽ غزنوي جو اسم قيس تهين نسب ۾ انصاري مڪو ديس تهين هميشه حياتي نه پي کي ڏٺو، ٿي هونش لاء ڪنن سا ٻڌو. ڄمڻ کان اڳي تي مري پيء ويو، تنهن کان پوء پيدا سو ويدا ٿيو. جڏهن ماء ڄائو تنهين کي ڳڀو، پڇايائين نظومي ڪوٺي منجهه حضور. ته پٽي فال نامون سڄڻ سڌ ڏيو، ڪڄاڙو ته هن کي ڪرم منجهه لکيو. اڳيان ڪل نظومن ڏني پلڪ ۾، ته مشهور مجنون ٿيندو ملڪ ۾. پڙهي سور فاتح وڌئون جا فال، ته ڪر قيس جو بخت باري بحال. پر گهڻي عمر ان جي نه آهي وڏي، ڪنا اشڪ حالت هوندي سا جڏي. نه تو وٽ سگهندو گهاري ڪا نه گهڙي، مسافر ٿي ڀرندو سو روئي رڙي. اسان جي نظر ۾ اچي حال ئي، ٻيو علم ته هي ڪي جو ساتر سمي. نظوم جي بري بات سڻي قيس جي ماء جو افسوس ڪر. سڻي ڪا نظومن بري بات سا، سڄو ڏينهن ڏکن ۾ ڏوئي روئي رات سا. ڪسي وئي قلب ۾ ويچاري تي وير، ڀڳي آس دل جي هيئين حب هير. ڪتاب شهيد ٿي ويو. ڪري ٿي ڪميني سٻاجها سوال، ٿئي مان بدلي هي نظومن جي ڳاء. اسماعيل عيوض ٿيو جي گهيٽو، نبي سو ڪسڻ ڪا انهي دم ڇٽو. ٿئي مان مون سين ڪو اهڙو فضل، وڏو رب رحمان سو جبار جل. مٺي ماء پٽ کي پيارڻ لڳي، شڪر کير ماکيون پيارڻ لڳي. پسر پيٽ ڄائو ڇڏيو نه سگهي، هيو جو نظومن پيو ڏنگ ڏکي. نپائي ويچاري ايڏو سو ڪيو، اچي بات لائق وڏو سو ٿيو. ڪنا سو بلوغ تي ننڍو پڙ چون، عمر سال تنهنجي ستن يا اٺن. وٺي نيئي ڏنو مان استاد کي، ته پڙهي مان پهچي ڪنهن امداد کي. ڳنهي سو سبق ڪي گهڙيو مجهه علم، پڙهيائين پرت سان رکي دل نرم. اچي ٿي دعائين پڳو پور کي، تي فڪر ڦوڙي رسيو سور کي. پر لکيو انگ ازل جو ڪري، ٽري ڪيم هڏ، فضل ري ڌڻي جي ڦري ڪيم هڏ. ڪنا ڏينهن ميثاق جيڪين لکيو، اتي قيس ڪامل سو چٽڪو چکيو. پيو معرفت جي گهڙي موز ۾، ڇڏي کل خوشيون رسيو روڄ ۾. ڪندي طلب علم ۽ عقل تي ويو، پڙهي نهن اقرب ديوانو ٿيو. رات جو خواب ڏٺائين مدرسي ۾ ليلان جو، اهو مصر جي شهر جي. ڪندي طلب علم عقل تي ويو، پڙهي نهن اقرب ديوانو ٿيو، ته معنيٰ دل هينئين ۾ سو سمجهيو صحيح، ويو پوء ويچارو فڪر منجهه پئي. اهڙو جو اوڏو سدائين ڪري، ڪڏهن تان ڪنهن پر ٿئي مون نصيب. انهيء پردي عاشق پيو منجهه ورون، دکيا داغ دل تي سدا درد دون. وڃي پير پنهنجي جو تائب ٿيو، مٿس پاڪ مرشد نظر جنهن ڪيو. اولا جي اکين جا لهي پياس سڀ، ڏٺائين تماشو الاحد عجب. ڪئي ديد درسن موچارو منهنجي، دنيا جي غمن کان ڇٽو اندلئي. جتي رب راضي ٿئي سو ستا، ته گهڙي جو گهڙي ۾ ڪري گل بهار. اشارو سولو ڪرجو. قيس جو حال جڏو ڏسي پيرن فقيرن جا ڦيڻا ڪن طبيب جو علاج ڪن. مان ڪنهن جي شاگردن چيو تنهنجو ڇوڪرو اڄ چريو ٿي پيو اسان جي مدرسي ۾ ته جلدي وٺي اچانء. مان چيو ته وٺي اچو. مون کي اڳي نجومن ڪوهي ڇڏيو. نجومن چيو تنهنجو پٽ گهڻو ئي ڀلو ٿيندو پر ملڪ ۾ مشهور ٿيندو پر پاڳل ٿي ويندو توکان ويندو رهندو. هاڻ مان وٺي آئي. قيس جو حال جڏو ڏسي پيرن فقيرن جا ڦيڻا ڪن طبيبن جو علاج ڪن. ڏسي حال هيڻا گهڻا هڏ سڪي، ٿيا پير پڙهيا جي ٻهون گڏ حقي. مٿي حال مجن ارادا اپر، سڀن نرخ پنهنجا هلايا جي هنر. ڪني حب بنايا جوڙي مان جلا، ٻڌا ڪن پليتا لکي سان حساب. ڪني ڪات لايو ڪڍن سير ٿا، پڙهيو پڙهيو حمد ڇو ڇو ڪرن پير ٿا. سائين پير صاحب کي مون سڻايو مون کي چيائين اسان پيرن کي ڀيڙو ڪري ڇڏيو هاڻ پيرا ٿا هڻن. ڪڍيو خير صدقو وڳا ويس سڀ ڪندا مرض مولا ڏيندو صحت رب سڏائي به سرڙي چونگر هزار متان هئس جنڙي يا پرين جي نه ڪا پڇاڙ. ٻڌا تن ڌاڳا ويهون ڇٽ وٽي، سگهن ڪا برهي جو ڪٿان ڦٽ ڇٽي. ڪيو عشق جنهن کي پيو ڪڻ اگهو، ڇنڊن ۽ ڦيڻن کان ٿئي ڪين سگهو. هينئين منجهه جنهن کي پيو ڌڪ ڳري، ڏنڀڻ تي ڏڀڻ تي ٻانهون ڪڄاڙو ڪري، ويا ويج ورچي ٻڪيون سڀ کڻي، سندو مرض معلم ٻجهي رب ڌڻي. ماء جو احوال پڇڻ پٽ قيس ڪنا ته جيڪي آ تباب طبيب تون ڪي ڪنهن جي لڳي ڪون ڦيڻون فقيرن فقيرن جو ڪون لڳو نه ڪو هاڻ تي ماء پنهنجي پر ۾ ٿي پڇي هن کان. اي پٽ پيارا تو ڪهڙي لڳي، اچي لهر سختي تو اڄ ههڙي ٻڌي، نٿو کاڄ پاڻي پيئڻ مون کي وڻي، نٿو سک گهڙيء دم سمهڻ تو وڻي. اندر جو تو دوکو سگهو مون سڻا، منهن ۾ محب جاني اڄ ونگو ورم پا. اڳيان پٽ ماء کي ڏنو هي جواب، ٿيو من منهنجو جو ڪسي جي ڪباب. ستي نانگ سختي هڻي چڪ ويو، جسي منجهه ته هي جو اڄ وڌي ڌڪ پيو. نه ڏٺو درد دل جو نه ڪهين پڻ طبيب، هئا سور منهنجي اڄ لکيا منجهه نصيب. نه ڪيو فيض ڦيڻن نه فقيرن سندي، پاڻان داغ دل تي ورهيون پيو اڄ وڌي. امان خواب اهڙو ڏٺم هن مثال، تنهن کان پوء دلڙي وسان ويم حال. مثل سڀ تارن جي جيڪو هي جيهان، قمر ڌي ليليٰ سان نکٽ آهي نشان. مٺي ماهه صورت اڄ ساريو سڙان، ويا سور سرايون راتو ڏينهن رڙان. سندي سونهن ليلا اڄ هينئين منجهه رهي، سڄڻ ڏئي ڏيکارو مون کي ڪپي وئي ڪوهي. ڪٿان کاڄ پاڻي پيئڻ مون وڻي، اڀو ڪان قهري اڄ مان سڄڻ مون هڻي. ٿئي شاد خوشحال بلبل تڏهن، کليو سو گلابي ڏسي گل جڏهن. مان کي چيائين مون کي نانگ ڪارو کائي ويو. خواب واري ڳالهه سڻائين ته مصر شهر ۾ قاضي قمر جي ڌيء قاضي قمر الدين جي ڌيء نالو هيس ليليٰ ان سان منهنجو خدائي عشق ٿي ويو. مون کي اهو نظر اهو خواب ۾ آئي باقي هاڻ آئون ٻيو چريو ٿيو آهيان ته ڪيئن ڪونه مون کي موڪل ڏي وڃان. مسافر جو اچڻ مڪي ۾ ليليٰ جا پار نه قيس کي. هاڻ ڪي کونٽي سائين ٻڌي ڇڏيائون سائين چريو اهي ته ان ماڻهو مڪي شريف جا جيڪي آ انهن چيو ته هي چريو اهي هاڻ ڳالهيون پيو مصر جون ڪري مصر شام ۾ جي هن ڪڏهن ڏٺي غلط ڳالهه هن کي ٻڌي ڇڏيو هاڻ سائين ڏوهه ٿيو پيو اهي ٻڌي ڇڏيو مسافر هڪڙو گدائي فقير جيڪو سو اچي ويو مڪي شريف ۾ آيو ان ويچاري گدائي پڃائي پير پڇائون ڀئي ڪٿي جو مصر شهر جو چيائين هل مجنون وٽ اسان کي سماچار سڻا مجنون اسان وٽ آهن جي ڳوٺ مٿي هڪڙو عاشق ٿيو ڪنا مصر ماڻهو الاهي اچي، ٿيو هڪ پيدا گدائي اچي. ڏنئي پار پاڻي اڀي سڀ پڪا، ذرو ڪجهه ڪچائي ڪيائين ڍڪا. ڏسي حال اپر دلگي، پيو تن ۾ ٿيو مٿي مرضگي. مصر جي شهر ۾ آهي هڪ نار، نياڻي قمر جي سا وڏي نامدار. نسل ۾ موچاري سا ڀلاري ڀلي، سا بنياد واري پر سونهاري ڀلي. چون نام ليليٰ تاهين ڪي تمام، مصر سڀ زليخا سندا تين ادام. بي بي زليخا کي سهڻي گهڻي اچي ٿو. هاڻ گدائي فقير پيو ڏي ان کي ته کونٽو ڀڄي ٿو ان گهڙي. ڪنا سرس ڪنا سرخ سهڻو جسو پڻ سندس ڪرڻ ڪات ڪات ڪرڻ ڪات تنهين سان قصو پڻ سندس گهڻا پير هٿڙا به نازڪ تنهين ٻڌم تان ڪنهن پر نه اهڙا ٻئي ڪهين. اکيون مثل ڪنڍيون سي ڪاريون، نظر ساڻ مردن کي ڪري ڦاريون. ڀيرون تن جا ڀنڀا ڪنڍا ڪيس وا، بينون بين بيني چتون جي مثال. سندي منهن صورت مثل چنڊ جي، هڻيو ٻاڻ ٻڌي وو مثل منڊ جي. واکاڻو تهين جون ڪيون خلق تي، ڏسيو جوت جلوو ڪي موهيا ملڪ ٿئي. و رنگ وڄ کان حسن واري گهڻو، پرين کان حورن کان پر قراري گهڻو. ٽلي ٽور ٽم ٽم مثل ڍيل جي، واري چيئن چابڪ چوري چيلهه جي. ڪنا هنج ويتر ڳچي تي ڳڙي، پيا وار ڪارا ڪمر تان لڙي. گهڻا سرخ سهڻا مٺا لب سندس، ٻئي ڳلهه ڳاڙها مينديء جيئن رتس. مثل جائفل سندا ڏند تهين، گهڻا مرد موهي ڪيا بند تهين. ڪري گفت گوئي سا مٺي جا موچار، وڻي واء سڀ ڪنهن سا توتي توار. چندن ٻانهين چوڙو تي ڇمڪو ٻڌو، کيوڙ ڪر ڪڪر منجهه چمڪو ٻڌو. نوين سج نوان نت نت ڪري رنگ ٿي، حسن سين هزارين هڻي ڏنگ ٿي. وتي چال چوکي رکيو چتر سان، ويڙهي وار چوٽو مکيو عطر سان. گهڻو نيڪ پاڪ ۽ پرهيزگار، ڏينهان رات تنهن کي آهي پڙهڻ جي پچار. پڙهي علم سارو مطالعي ڪيائين، پر هوش اعليٰ عقل ڪي تهين. وتي بي خالي ڪندي ناز سان، بچي آهي ڪنبري اڃا باز کان. اهڙو گل گلابي جي ڪنهن کي ملي، ته ڀلو ڀاڳ ان جو سو ڀالا ڀلي. ڪيسيو ڀوڳراج مان ڪران کونٽو ٽوڙي اٿي ويو. سمجهه هي اڙي هو ها ٺيڪ پيو هاڻ آئون ٿڪس مال پڙجندي پڙجندي.